آہدا، وݙے دے پاسے ݙیکھ کے کھڑا آہدا، پڑھ انا للہ چا چولا ݙیکھ لئی سڄݨاں دا، اساں نہ آکھو جیندے نہیں مل سڳدے، نہیں ماما مدد کوں۔ او اے جھڑکاں ݙیندے، او میکوں ڳنڈھ نہیں کھلدی، میݙا بدن کھڑا اے لرزاندا۔ او اللہ دے ناتے اے تاں ݙسا اے چولا کیویں لاہندا۔ رو رو کے ودے آہدن میں تاں ماݨ کریندی، او ہاوے ماں ساݙے سامݨے پیکے گھر دا، کُس ڳئے کم سن لالے دریا دے کنارے، کُس ڳئے کم سن لالے دریا دے کنارے، کُس ڳئے کم سن بالے دریا دے کنارے، کُس ڳئے کم سن سارے، سارے بالے دریا دے کنارے۔ ہائے ماں اجڑی دے لالے دریا دے کنارے، کُس ڳئے کم سن بالے دریا دے کنارے۔ او ہر کوئی عید منیندا رہ ڳئے۔ ہر کوئی عید منیندا رہ ڳئے۔ او ظالم ظلم کریندا رہ ڳئے۔ ظالم ظلم کریندا رہ ڳئے۔ ہائے اجڑ ڳئے لجپالے دریا دے کنارے، کُس ڳئے کم سن سارے سنگت دریا دے کنارے۔ او مرضی نال کھڑا جھڑکیندا اے۔ مرضی نال کھڑا جھڑکیندا اے۔ او سمیجھ یتیم پیار ودھیندا اے۔ سمیجھ یتیم پیار ودھیندا اے۔ ہائے ترٹدے ویندن والے دریا دے کنارے، کُس ڳئے کم سن بالے دریا دے کنارے۔ او ماما غازی ہݨ تاں آوے۔ ماما غازی ہݨ تاں آوے۔ او ساکوں لٹیا آݨ کذاوے۔ ساکوں لٹیا آݨ کذاوے۔ ہائے ݙیکھ تاں سہی ساݙا حال اے دریا دے کنارے۔ کُس ڳئے کم سن بالے دریا دے کنارے۔ ہائے بقیعے چوں محرومہ آئی۔ بقیعے چوں محرومہ آئی۔ روندی رہ ڳئی درد ستائی۔ روندی رہ ڳئی درد ستائی۔ ہائے کھول کے سر دے والے دریا دے کنارے، کُس ڳئے کم سن بالے دریا دے کنارے۔ او انڑی راہواں ݙیہدی رہی اے۔ انڑی راہواں ݙیہدی رہی اے۔ او خبر سݨی ٻہہ خاک تے ڳئی اے۔ خبر سݨی ٻہہ خاک تے ڳئی اے۔ ہائے حسرت تھئی پامال اے دریا دے کنارے۔ کُس ڳئے کم سن بالے دریا دے کنارے۔ سائیں راضی ہووے، دیگر دیاں لٹیاں راضی ہووے۔ مالک بانیان دی صف عزا وچھائی، اپݨی بارگاہ وچ منظور و مقبول فرماوے۔ دعاواں دل وچ رکھسو۔ ہک ویݨ دا حکم کیتا نے۔ بھائی جان، 4 سال دی امام حسین دی دھی، سن چھوٹا ݙکھ ڈھیر، بابے کوں ڳلیندی ڳلیندی شام دے زندان آئی ہے۔ رسیاں آلے ہتھاں تے بابے دا سر، سوہݨی ݙاڑھی تے بوسہ ݙے کے ٻیٹھی آہدی ہے، بابا، تیݙا قاتل میکوں ٻہوں مریندا رہے۔ بابا، میݙے رخسار زخمی ہن۔ بابا، میکوں گھوڑیاں نال بھڄایا نے۔ بابا، میکوں کلھے اٹھ تے ٻلہایا نے۔ اکھاں کھلین، رو کے فرمیندن، معصومہ کیویں ودی نبھدی ہئی؟ جنہاں دی چھوٹی اولاد ہے، کوئی وسدا ویلا یاد آیا سی؟ بابے دی سوہݨی ݙاڑھی تے بوسہ ݙے کے رو رو کے ٻیٹھی آہدی ہے، جتھاں لوریاں سݨیندا ہاویں، جتھے ہاں نال لیندا ہاویں، زندان وچ بابا اللہ گواہ، گھر ݙاڈھا یاد آندے۔ او بابا، گھر ݙاڈھا یاد آندے۔ جتھاں لوریاں سݨ بابے دی سوہݨی ݙاڑھی تے بوسہ ݙے کے رو رو کے ٻیٹھی آہدی ہے، جتھے روضے نبی دی ہے چھاں، اتے اکبر دی سوہݨی اذان، ݙینہہ چڑھدا پڑھ کے جتھ نماز، گھر ݙاڈھا یاد آندے۔ سیدہ تے معصومہ سمدی کیوں نہ ہے؟ ٻچڑا میں سݨیا تیکوں نندر نہیں آندی۔ اللہ ڄاݨدا بابا جی، جݙاں پیو پچھے سمدی کیوں نہ ہے، تیکوں نندر کیوں نہیں آندی؟ بھائی محسن رضا، جݙاں بابے پچھے معصومہ سمدی کیوں نہ ہے، بابے دی سوہݨی ݙاڑھی تے بوسہ ݙے کے رو رو کے ٻیٹھی آہدی ہے، بابا کیویں سماں، تیݙے قاتل جو جھڑکیندے ہن، نندر آوے تاں میں وی کراں، سر توں پیراں تائیں زخمی ہاں، میکوں ݙس بابا کیویں سماں۔ کیتی کوشش میں ٻہوں ہے مگر، جݙاں پتھراں تے رکھدی ہاں سر، کن ݙکھویندے درد ݙیندے جگا، گھر ݙاڈھا یاد آندے۔ یا مولا، واسطے ای بی بی the عزت دا، عزاداراں دا پرسہ قبول فرما۔ اے ہنجو شالا حسین دے زخم دا علاج بݨن۔ میرا اللہ، تینوں واسطے اپݨی ربوبیت دا، اے مظلوم قوم ہے، انہاں کدی ظالم دا ساتھ نہیں ݙتا، ہمیشہ حسین مظلوم دے ݙکھاں نوں رنن۔ میرا اللہ، جو مصیبتاں پریشانیاں دور فرما۔ حسین دے ݙکھاں دا واسطہ ای، جیڑھے ہتھ تیرے دربار اچ اٹھن، اے خالی نہ ولاویں۔ میرا اللہ، تمام دیاں جھولیاں بھر ݙے۔ جنہاں جھولیاں اچ پتر نہیں، او صغیر دا واسطہ ای آ، جیندے سمݨ دی جا پیو ترے جا تے بݨائی، تے مسلماناں سمݨ نہ ݙتا۔ ہک جا تے قبر بݨاوے نا، مسلمان وت نیزے تے چا لیندے ہن۔ آخر کار پیو آہدا ہئی، کوئی نہ سمݨ ݙیوی تاں آ پیو دا سینہ حاضر ہے۔ او صغیر دا واسطہ ای، جیڑھیاں جھولیاں خالی ہن آباد فرما، ماتمی ٻچڑے عطا فرما۔ میرا اللہ، ذکر پاک دا ثواب ملک ظفر، چاچا نواز، انہاں دے خاندان دے جتنے مرحومین ہن، خصوصاً انہاں دے والد محترم دے روح پرفتون پہنچا، تے قبر نوں منور فرما، صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ میرا اللہ جی، ایک بھائی دا، دوست دا ایکسیڈنٹ ہویا، مالک اونوں شفائے کلی عطا فرما۔ پارا چنار دے شیعہ اس ٹائم بڑے پریشان ہن اور مشکلات وچ ہن۔ اگر اساں ساتھ نہیں ݙے سکدے، دعا کر سکدے ہیں، میرا اللہ انہاں دی مشکل آسان فرما، اس کمینی نسل نوں نیست و نابود فرما۔ دشمنان اہل بیت جیڑھے انہاں دے دشمن ہن، مالک انہاں نوں نیست و نابود فرما۔ اللہ میرے ٻچڑے عون دی زبان کلام وچ اثر عطا فرما۔ ملک دا نامور ذاکر بݨا۔ میرے علاقے دے جتنے بھی ذاکرین ہن، ساریاں دی زبان وچ اثر عطا فرما۔ سوہݨے ذاکر میرے مولا دے بݨن، ایویں بݨن جیویں علی دیاں دھیاں چاہندیاں۔ میرا اللہ، میرے علاقہ سارے عزادار ہن، اے مالک انہاں نوں اتنی توفیق ݙے، ہر کوئی حسین دی پھوڑی وچھاوے۔ میرا اللہ، میری تڑپ نال دعا، میری حسرت نال دعا، میرے وارث زمانہ دا جلدی ظہور فرما، میری دعا نو مستجاب فرما۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل۔